بادشاهه جي زال راڻي جو عشق ڪيئن ٿو سوداگر سان ٿئي ۽ ٻنهين جي محبت ڪيتري قدر ٿي وڃي. سو هن ڪهاڻي کي مڪمل ٻڌجو. هڪڙي ملڪ جو بادشاهه گس وٺيو پئي آيو. گڏ ساڻ وزير هجي، گهمندا ڦرندا پئي آيا. بادشاهه کي ته ڪا شادي وغيره ته هئي ڪونه. بادشاهه جي نظر هڪ ڳوٺ جي کوهه تي پئي. انهيء کوهه تي هڪ تمام سهڻي خوبصورت نوجوان ڇوڪري پاڻي پئي ڀريو. بادشاهه جو انهي ڇوڪري کي ڏٺو، بادشاهه جي دل ۾ هلچل پيدا ٿي وئي، چوڻ لڳو ته ههڙي سهڻي ڇوڪري ڪيڏي نه ڀلي آهي. بادشاهه چوڻ لڳو وزير کي ته وزير ڏي خبر هيء ڇوڪريء ڪنهن جي آهي؟ پاڻ واري ڳوٺ انهيء کوهه تي به پاڻي ڀري. وزير چوڻ لڳو ته بادشاهه سلامت اها ڇوڪري خبر ناهي ڪنهن جي آهي، مون کي به ايترو ڄاڻ يا ڪا خبر چار ڪونهي. تنهن تي بادشاهه چوڻ لڳو ته اها ڇوڪري جي اگر ڪنواري آهي ته شادي ڪندس هن سان، پڇا ڳاڇا ڪر ڪنهن جي آهي، ڇا آهي، ڪٿي ويٺي آهي، جي اگر ڪنواري آهي ته شادي ڪندوسان، جي اگر آهي شادي شده ته پوء منهنجي محل ۾ هن کي ڪيئن به ڪري پڄائجين ته هڪڙي رات هن سان آئون گذاريندس، منهنجي دل کي وڻي وئي آهي. وزير چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت جيڪو حڪم توهان جو سو اکين تي بلڪل اڄوڪي مهلت ڏيو توهان کي صبح جو پڇا ڳاڇا ڪري ٻڌائيندس. خير ان جو ملڪ آسا پاسا گهمي ۽ بادشاهه ۽ وزير ويا هليا پنهنجي حساب سان محل جڏهن اچي صبح ٿيو وزير ويو وڃي پڇا ڳاڇا ڪري آيو اچي بادشاهه کي ٻڌائين ته بادشاهه سلامت جيڪو ڪم توهان مون کي ڪلهه چيو سو آئون ڪري آيس بادشاهه چوڻ لڳو ته ٻڌاء اها ڇوڪري ڪنهن جي آهي ۽ شادي شده آهي يا ڪنواري آهي. وري چوڻ لڳو ته بادشاهه سلامت اها ڇوڪري هڪ غريب ڪاٺيار آهي، هيء ان جي ڌيء آهي ۽ انهي ڪاٺيار جي زال ته گذاري وئي آهي، هڪڙي نوجوان اها ڇوڪري اها ئي آهي بس. تنهن تي بادشاهه چوڻ لڳو وزير کي ته پوء انهيء ڪاٺيار جي گهر هلجي ان جو سڱ رشتو انهي ڇوڪري جو گهرجي. وزير چوڻ لڳو ته بادشاهه سلامت چلو ٺيڪ آهي ابا بادشاهه ۽ وزير نڪري پيا ان غريب ڪاٺيار جي گهر، ڪاٺيار ويٺو هجي ڇوڪري ته هجي نه ڪنهن ڪم ڪار جي حوالي سان نڪري وئي هجي. غريب ڪاٺيار ڏٺو ته منهن غريب جي اڱڻ تي بادشاهه سلامت اچي قدم رکيا آهن. ڪاٺيار چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت توهان مون غريب جي ڪکان گهر تي آيا آهيو، حڪم توهان جي لاء ڇا ڪريان آئون؟ بادشاهه چوڻ لڳو ته انهي ڪاٺيار کي ته آئون آيو آهيان تو کان سڱ رشتو گهرڻ تنهنجي ڌيء جو شادي ٿو ڪرڻ چاهيان، مون وٽ تنهنجي ڌيء رهندي راڻي ٿي. جيڪر نه ڏيندين تڏهن به زور زبردستي ڪندوسين، جيڪر ڏيندين ته تڏهن مون وٽ ڪهڙي ڏکيائي ٿيندي، ڪمي پيشي مون وٽ ايندي. ڪاٺيار جو اها ڳالهه ٻڌي ڪاٺيار جي دل ۾ خوشي جي لهر پيدا ٿي وئي. ڪاٺيار چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت، منهنجي ڌيء جي شادي آئون بلڪل توسان ڪرائيندس. توهان بادشاهه ماڻهو، منهنجي ڌيء، اسين غريب آهيون، منهنجي ڌيء تو وٽ راڻي ٿي رهندي، ان ۾ مون کي ڪهڙي پريشاني آهي. ابا راضي ٿي پيو ڪاٺيار. نيٺ شادي ٿي وئي. بادشاهه انهي ڇوڪري سان شادي ڪري ڇڏي. ڪجهه ٽيم ڪجهه وقت ائين هلندو رهيو. ڇهه مهينا اچي ٿي ويا. هاڻي اها راڻي، غريب ڪاٺيار جي ڌيء، هاڻي اها ڇوڪري شادي ڪري آئي ته بادشاهه جي زال ٿي ته هاڻي ٿي وئي راڻي. راڻي هڪڙي دوست پنهنجي ٺاهي اتي اها ٻانهي دل جو حال احوال ان سان ڪندي هئي. اها ٻانهي وفادار هئي انهي راڻي جي. ڇهه مهينا ٿي ويا، بادشاهه شادي ته ڪري آيو، پر 15 ڏينهن، 20 ڏينهن انهيء راڻي سان گڏ خوشي جا گذارين، پوء راڻي منجهان هٿ ڪڍي ڇڏين، پچر ئي ڇڏي ڏني، نه ايندو نه ويندو. ڪم بادشاهه جا بس اهي، ڪيڏي مهل جنگون، ڪيڏي مهل ڪهڙيون ڪاميابيون، ڪيڏي مهل ڪهڙا مقصد. راڻي نه نه ايندو نه ويندو. ڇهه مهينا ٿيا، راڻي گم سم ان اڪيلي چو ديوارن ۾ اڪيلي سر، بادشاهه ته اچي ئي نه. وفادار ٻانهي پڇا ڪرڻ لڳي راڻي کان ته راڻي ڏيو خبر توهان اداس ئي اداس آهيو ڇو آخر ڇا جي ڪري ته اتي راڻي چوڻ لڳي ته ڇا توکي ٻڌايان اسين غريب هئاسين شادي ته منهنجي ٿي وئي ڇهه مهينا ٿيا آهن 15 20 ڏينهن بادشاهه پيار ۽ محبت ڏني هاڻي بادشاهه پڇي ئي ڪونه ٿو سچو ۽ دل وارو ماڻهو مونکي نه مليو انهي جي لاء اداس ۽ غمگين آهيان پيار سک سان ڪو نه مليو وفادار ٻانهي ڪجهه دلاسا ڏيئي انهي راڻي کي ته وري پنهنجي ڪم ڪار جي حساب سان لڳي ويئي. راڻي انهي سوچ ويچار ۾ هجي، اڪيلائپ هجي، چو طرف ديوارون کائڻ پيون اچن. ته هاڻي اتي هڪڙو نوجوان سوداگر، اهو سوداگر هتي هتي بادشاهين ۾ ويندو هو، ٻئي هنڌ ڪونه ويندو هو، سودو واپار ڪندو هو. نوجوان سوداگر تمام سهڻو خوبصورت هو. ويندو هو هتي هتي بادشاهين ۾ راڻين ڏانهن بادشاهن ڏانهن سٺا سٺا تحفا کڻيو، ريشمي ڪپڙا، هيرا، موتي، سٺا سٺا هار چمڪندڙ ۽ اهي شيون کڻيو ويندو هو، وڪڻندو هو، راڻين کي، شهزادين کي، شهزادن کي ۽ بادشاهن کي ڏيندو هو. بادشاهين ۾ ويندو هو، اهو ڪم هوندو هو هن جو. هاڻي اهو نوجوان سوداگر انهيء ڏينهن ڪو آيو، ريشمي ڪپڙا ساڻ گڏ، عطر خوشبوء وارا گڏ. ٻيو به قيمتي سٺو سامان کڻي اچي انهي بادشاهه جي محل ۾ گهڙيو. هاڻي بادشاهه ته پنهنجي ڪمن ڪارن ۾ مصروف هجي. راڻي ڏٺو ته هاڻي سوداگر آيو آهي، بادشاهه ته پنهنجي ڪم ڪارن ۾ لوهو آهي، آئون وڃان وڃي هن کان ڪجهه سامان خريد ڪريان. راڻي آئي، نوجوان سوداگر هجي، اچي هن وٽ سامان خريد ڪرڻ آئي. عطر ڀلي خوشبو، سوداگر کڻي انهي راڻي کي سونگهايو. راڻي سونگهيو، خوشبو تمام ڀلي هئي. راڻي به ننڍي نهٽي نوجوان هجي ته سوداگر به ننڍو نهٽو نوجوان هجي، ٻنهين جون اکيون اکين سان ملي ويون، پيار جا پيچ پائي ويهي رهيا. محبت ٿي وئي ٻنهين جي. هاڻي نيٺ ائين ئي ٽي ڏينهن چوٿين ڏينهن اهو سوداگر نوجوان ايندو هو ڪو نه ڪو سامان وڪڻڻ ۽ راڻي به ايندي هئي. آهستي آهستي ڪندي ڪندي هنن جي محبت ٿي وئي پاڻ ۾. راڻي چوڻ لڳي انهي سوداگر کي ته منهنجي توسان محبت ٿي وئي اهي. سوداگر چوڻ لڳو ته منهنجي به توسان محبت ٿي وئي اهي، تنهنجي هڪڙي جهلڪ ڏسڻ جي لاء آئون بيتاب آهيان. ته راڻي چوڻ لڳي ته هاڻي اها پنهنجي محبت هڪ راز ئي هوندي. هني محبت کي راز ڪري رکڻو آهي. چي پوء هاڻي تون اچ پاڻ ملون، ملاقات ڪريون، دل جا حال احوال اوريون. ته راڻي چوڻ لڳي انهي سوداگر نوجوان کي تون هيئن ڪجان، فلاڻي جڳهه تي هڪڙو خفيه باغ آهي، خفيه باغ آهي، اتي آئون ڪندس تنهنجو انتظار، اتي تون اچجان، ڪيئن به ڪري ڪهڙي به حالت ۾ اتي پڄي وڃان تنهنجو انتظار ڪندس، اتي ٻيو باغ ۾ ڪير وڃي ڪونه ٿو سگهي، خفيه باغ آهي، مون کان سوا ٻيو ڪير به نٿو وڃي، آئون اتي پڄي ويندس، تون ڪيئن به ڪري اتي پڄي وڃجان. سوداگر چوڻ لڳو، چلو ٺيڪ آهي، راڻي ان کي انجام ڏئي ڇڏيو. هاڻي راڻي پنهنجي حساب سان وڃي انهيء باغ ۾ ويهي رهي، انتظار ڪرڻ لڳي، رات جڏهن اچي ٿي، سوداگر آيو، اتي هڪڙو مالهي هجي، پئسي سان ته اڄڪلهه سڀ ڪجهه ٿئي ٿو، ان ٽيم تي به سڀ ڪجهه هو. انهي باغ جو هڪڙو مالهي ٻاهران رکوالي ڪندو هو ته هاڻي خفيه گس ٻئي هنڌان هوندو هو، محل منجهان راڻي اتان ويندي هلي هئي، ٻاهران هڪڙو گيٽ وغيره هو. سوداگر سٺا خاصا پئسا انهي باغي باغ جي مالهي کي ڏئي ڪري اندر ڍري آيو. هاڻي راڻي ۽ انهي سوداگر پاڻ ۾ مليا ڪيا، ويٺا رهيا، ڪلاڪن جا ڪلاڪ ڪچهري پئي هنن ڪئي، دل جا حال پئي اوريا ته راڻي چوڻ لڳي انهي سوداگر کي ته هاڻي ڊيلي روز رات جو هتي مون سان ملڻ ۽ ملاقات ڪرڻ اچجان. سوداگر چوڻ لڳو اهو ڇوڪرو ته ڀلي ٺيڪ اهي. هاڻي روز رات جو اهو ڪم هنن جو هلندو رهيو. ڊيلي رات جو انهي خفيه باغ ۾ اها راڻي ايندي هئي ۽ اهو نوجوان سوداگر به ٺيڪ ٺاڪ پئسا وڃي باغ جي مالهي کي ڏئي اندر گهڙي ايندو هو ته هڪ چڪر وفادار ٻانهي جيڪا هئي سا راڻي کان پڇا ڪرڻ لڳي ته راڻي مون کي خبر پئي آهي تون وڃين ٿي انهي باغ ۾ ۽ اهو سوداگر به اچي پيو مون اوهان کي ڏٺو آهي پر هاڻي مسئلو اهو آهي جيڪر انهيء ڳالهه جي انهي اوهان واري محبت جي خبر جيڪر بادشاهه کي پئي ته بادشاهه قيامت کڙي ڪري ڇڏيندو اها باهه تمام خراب آهي ۽ بادشاهه کي خبر پئي ته بادشاهه تمام غلط ڪم ڪندو پاڻ سان. هاڻي راڻي جو دل لڳائي ويٺي سوداگر سان، سو ڪيئن نه مڙي. سا چوڻ لڳي ته منهنجي محبت انهيء ڇوڪري سان، سوداگر سان تمام ڀلي مان ڀلي محبت ٿي وئي آهي. ڀلي مان ڀلو سوداگر ڇوڪرو آهي. جيڏو پيار مون کي بادشاهه نٿو ڏئي، ايڏو هو مون کي ڀائي ٿو ۽ مون تي ساهه ڏيڻ لاء به تيار آهي. سو هاڻي هن کي آئون نٿي وساري سگهان. تون منهنجو ساٿ ڏجان يا ڳالهه نه ڪجان. وفادار ٻانهي هئي راڻي جي سا چوڻ لڳي ته بس تو ٻڌي مون ٻڌي پر خيال ڪجان ڪٿي ڪنهن کي خبر نه پئجي وڃي. هاڻي اهو ڪم هنن جو هلندو رهيو سوداگر ۽ راڻي جو. هاڻي انهيء بادشاهه جو وزير اندروني ڪو معنيٰ ساڙ حسد هئي. هن اهو ئي سوچيو پئي ته بادشاهه کي ڪجهه نه ڪجهه ڪجي ته ۽ انهيء سسٽم تي معنيٰ قبضو ڪجي. وزير جو خيال به اهو هو. وزير به ڪو صفا نڀاڳو هو، ان جي دل ۾ وچائين ٻيائي هئي. هاڻي اهو نوجوان سوداگر رات جو ٻه ٽي ڪلاڪ راڻي سان ملڻ ايندو هو انهيء باغ ۾، خفيه باغ ۾، ۽ ٻئي ٽي ڏينهن ڏينهن جو به ايندو هو انهيء راڻي کي هي شيون هي هي ريشمي ڪپڙا ڪيڏي مهل اتر عطر ڪيڏي مهل ڇا ڪيڏي مهل ڇا کڻيو ايندو هو. هاڻي ٽي ٽي ڏينهن جيڪر سوداگر ايندو هو ته وزير شڪجي پيو. وزير چوڻ لڳو ته سوداگر ٽي ڏينهن چوٿين ڏينهن ڀڳو بيٺو آهي محل ۾، سامان وغيره وٺڻ ته بادشاهه جو ڪو نٿو وڃي نٿو اچي راڻي اچي ٿي. شڪ ان جي ذهن ۾ دماغ ۾ معنيٰ هڪڙو پئجي ويو سو چوڻ لڳو ته ڪجهه نه ڪجهه سوداگر ۽ راڻي جي وچ ۾ ڪو نه ڪو ناجائز تعلقات لازمي آهي انهي سوداگر ڇوڪري تي نظر رکڻ کپي ۽ پوء انهي راڻي کي به هٽايان انهي سوداگر کي به هٽايان پوء رهيو بادشاهه بادشاهه کي به هٽائيندس. هاڻ هن کي ڪو نه ڪو موقعو ملي ته جيئن هو پنهنجو ڪم ڪري. وزير، وزير جي دل ۾ ساڙ حسد هئي. وزير ڇا ڪيو، هڪڙو جاسوس هٿ ڪيو، انهي جاسوس کي ڪجهه سٺا ٺيڪ ٺاڪ پئسا ڏوڪڙ ڏئي چوڻ لڳو ته انهي سوداگر تي نظر رکجان. ڪيڏانهن ٿو وڃي ڪيڏانهن ٿو اچي ان خبر سوداگر کي نه پئي تون منهنجو جاسوس آهين توکي پئسا ڏيان ٿو هي ڪم منهنجي لاء ڪري اچجان. جاسوس چوڻ لڳو انهي وزير کي ته ڀلي ٺيڪ اهي. هاڻي سوداگر ته روز رات جو راڻي سان ملڻ ويندو هو، سو ساڳيء جي ٽيم تي سوداگر نڪري پيو. جاسوس به پويان لڳو آيو. سوداگر آيو انهي گيٽ جي جيڪو معنيٰ مالهي ويٺل هو جيڪو ان باغ جو رکوالو ويٺل هو، اچي ان کي ٺيڪ ٺاڪ وري پئسا ڏنائين، اندر ڍري هليو. جاسوس به آيو پنهنجي حساب سان، باغ جي مالهي سان نه مليو، ڪوٽ ٽپي ۽ سڌو اندر آيو. آيو، ڳوليندو ڳوليندو ڇا ڏسي ته هڪ وڻ جي هيٺان راڻي ۽ اهو سوداگر ٻک ۾ نه ٻک ٻک ۾ وجهيو ويٺا هجن. جاسوس اهو سڄو لقاء ڏٺو سو چوڻ لڳو ته هاڻي وڃي وزير کي ٻڌائجي ته هي معاملو هيئن آهي. ابا هاڻي انهي مهل اهو جاسوس اتان نڪري ڪري ۽ هليو آيو. سڌو آيو وزير وٽ. وزير چوڻ لڳو انهيء جاسوس کي ته ڏي خبر هينئر ههڙي ٽيم تي آيو آهين خير آهي؟ چي توکي خوشخبري ٻڌائڻ آيو آهيان. وزير چوڻ لڳو ته ڪهڙي خوشخبري ٿو ٻڌائين؟ چي جنهن ڪم جي لاء تو مون کي موڪليو سو ڪم آئون ڪري آيس. چي ڪري آئين؟ چي هائو. چي هاڻي کڻي ٻڌاء. چي انهي سوداگر تي تو چيو نظر رکڻ جي لاء مون ان تي نظر رکي سو اهو سوداگر فلاڻي خفيه باغ جيڪو آهي انهي بادشاهه جو. چي هائو. چي انهي ۾ ڍري ويو آهي ۽ انهي مالهي کي معنيٰ پئسا وغيره ڏئي رشوت ڏئي اندر ڍري ويو ۽ ڇا وڃي اندر ڏسان ته بادشاهه جي زال راڻي ۽ اهو سوداگر ٻک ٻک ۾ وجهيو ويٺا آهن. وزير جو اها ڳالهه ٻڌي جاسوس جي واتان سو به ڏاڍو خوش ٿيو سو چوڻ لڳو ته بادشاهه کي هيٺ ڪرڻ وارو موقعو تمام ڀلو ملي ويو آهي هاڻي انهي سوداگر ۽ راڻي جو ڪم تمام ڪريان. وزير چوڻ لڳو سوداگر کي ته هاڻي اها ڳالهه تو ٻڌي مون ٻڌي تون هليو وڃ باقي بادشاهه کي آئون پنهنجي حساب سان پاڻهي ٻڌائيندس. ابا هاڻي انهي مهل اهو جاسوس هليو ويو وزير چوڻ لڳو ته هاڻي بادشاهه کي انهي باري ۾ صبح جو ٻڌائيندس. خيرن جو جڏهن اچي صبح ٿيو، بادشاهه ويٺو هجي پنهنجي دربار ۾، بادشاهه پنهنجي حساب سان ڪمن ڪارن ۾، وزير به جو اچي اتي آيو. وزير چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت، تڪليف جي معافي، ۽ جيڪي ڳالهه آئون ڪرڻ وارو آهيان سو ان جي لاء آئون پهرين معذرت ڪريان ٿو، مون کي معاف ڪجو. سو هڪڙو مين ڪم آهي سو توهان کي ٻڌايان ٿو. بادشاهه چوڻ لڳو ته ڪهڙو ڪم آهي کڻي ڳالهه ڪر، توکي معاف آهي غلطي، ٻڌائي ڇڏ مون کي. ته وزير چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت توهان هتي ڪمن ڪارن ۾ مصروف لڳا پيا آهيو، ڪيڏي مهل هن بادشاهي تي قبضو ته ڪيڏي مهل هن سان جنگ ته ڪيڏي مهل هي ڪم ته ڪيڏي مهل هو ڪم. پر توهان اهو نه سوچيو توهان جي شاهي غيرت محفوظ ناهي. شاهي محل ۾ توهان جي زال راڻي محفوظ ناهي. ايتري ڳالهه جو ڪئي ته بادشاهه چوڻ لڳو وزير کي ته وزير چوين ڇا پيو دماغ تنهنجو صحيح آهي ڪهڙي پيو ڳالهه ڪرين. شاهي محل ۾ راڻي محفوظ ناهي ڇا پيو چوين؟ بادشاهه کي جو ڪاوڙ چڙهي وئي وزير جو اها ڳالهه ڪئي ته وزير چوڻ لڳو بادشاهه سلامت مون ڏس انهيء ڳالهه جي معافي توهان کان پهريائين ئي گهري هئي چي هاڻي ڳالهه سڌي ڪري ٻڌاء ڇا مسئلو آهي؟ تئي تي اهو وزير چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت توهان واري زال راڻي ۽ فلاڻو سوداگر جيڪو هتي سامان وغيره کڻي ايندو آهي چي هائو چي انهن جا ناجائز تعلقات آهن چي ائين ٿي نٿو سگهي بادشاهه چوڻ لڳو چي بلڪل ائين ٿي سگهي ٿو توهان هاڻي ڪجهه هلچل وغيره نه ڪريو، تو ٻڌي مون ٻڌي، سانجهي جڏهن اچي رات ٿيندي، چي هائو، چي پوء رات جو ان خفيه باغ ۾ توهان کي وٺي هلندس جيڪو خفيه باغ ۾ صرف توهان جي زال راڻي وڃي سگهي ٿي، چي هائو، چي اتي توکي وٺي هلندس تنهنجي تون پاڻ پنهنجي اکين سان ڏسجان پوء چئجان. بادشاهه چوڻ لڳو، جي اگر ائين نه هوندو ته پوء؟ ته وزير چوڻ لڳو ته پوء ڀلي تون مون کي قيد ۾ هڻائي ڇڏجان. جي اگر بادشاهه چيو ته جي اگر هوندو ائين ته پوء انهي راڻي کي به ماريو ويندو ۽ انهي سوداگر کي به ماريو ويندو. چيو ها ٺيڪ آهي. هاڻي انهيء ڳالهه جي خبر شام ڌاري وفادار ٻانهي کي پهچي وئي ته وزير سڄو ڪم ڪري معنيٰ انهي بادشاهه کي ٻڌائي ڇڏيو آهي ته هاڻي خطرو آهي. هاڻي وفادار ٻانهي راڻي کي ڪيئن چوي. بادشاهه اتي محل ۾ ويو هتي هتي ڦري. هاڻي ٻانهي پنهنجي ڪم ڪارن ۾ لوهه ٿي ويلي. نيٺ اچي رات ٿي. راڻي هلي وئي انهي باغ ۾. راڻي هلي وئي باغ ۾. بادشاهه پنهنجي حساب سان بادشاهه چوڻ لڳو ته هاڻي ثبوتن سان آئون پڪڙيندس. هاڻي بادشاهه کي خبر نه آهي جي محل تمام وڏو هجي پنهنجي ڪم ڪارن ۾ لڳي ويو ٻانهي به پنهنجي ڪم ڪارن ۾ لڳي وئي. راڻي جڏهن رات اچي ٿي ته راڻي هلي وئي. هوڏانهن سوداگر جو هريلو هو سو سوداگر به هليو ويو. هاڻي ٻئي ڄڻا پاڻ ۾ گڏيا اتي ڀاڪر ڀاڪر ۾ وجهي ۽ اتي ويٺا هجن راڻي ۽ سوداگر. ٻانهي جو کڻي آئي ته ڏسي ته هجي ڪا شيء نه، راڻي ٻانهي هجي ئي نه، هاڻ وئي هلي ته اتي وزير آيو، بادشاهه چوڻ لڳو بادشاهه هاڻي هلو توهان کي آئون هو ڏيکاريان، بادشاهه چوڻ لڳو چلو ٺيڪ هي، بادشاهه وزير بادشاهه گڏ پنهنجي تلوار به کنئي، ڪجهه ٻه ٽي سپاهي هجن نڪري پيا، هوڏانهن ٻانهي چيو ته هاڻي بادشاهه نڪري ويو آهي، هاڻي آئون وڃان باغ ۾ ۽ وڃي راڻي کي اطلاع ڪريان، راڻي به مرندي ته سوداگر به مرندو. هاڻي هوڏانهن ٻانهي جيڪا وفادار ٻانهي هجي سا ڊوڙندي آئي سڌو اچي انهي خفيه باغ ۾ سهڪندي سهڪندي اچي پڳي. راڻي پڇا ڪرڻ لڳي انهي ٻانهي کان، ڏي خبر تون ڊوڙندي ڊوڙندي سهڪندي سهڪندي هتي آئي آهين خير منجهان؟ چيائين تون ڪيئن به ڪر ڪجهه به ڪر هني سوداگر کي هتان ڀڄائي ڇڏ. وزير جيڪو آهي سو غداري ڪئي ۽ وزير سڀ ڪجهه توهان کي ڏسي ويو سڀ ڪجهه بادشاهه کي ٻڌائي ڇڏيو ۽ بادشاهه کي وٺيو هيڏانهن پيو اچي. راڻي چوڻ لڳي ته چوين ڇا پئي چي بلڪل جيڪا ڳالهه آهي سا آئون توسان ڪريان پئي. ته هتي راڻي چوڻ لڳي انهي سوداگر کي ته تون نڪري وڃ ڀڄي وڃ هتان خامخواه بادشاهه توکي ماري ڇڏيندو. اتي سوداگر چوڻ لڳو انهي راڻي کي ته آئون توکي اڪيلو ڇڏي ڪيڏانهن به ڪونه ويندس، نه ئي ڀڄندس. راڻي گهڻي چيو پر سوداگر نه ڀڳو. داسي به اڃا اتي اها موجود هجي، وفادار ٻانهي ته مٿان بادشاهه، وزير، اونداهه جام هجي، مشعالن جا شعلا هجن سا ٻاريندا ٻاريندا اچي اتي پڳا، بادشاهه جو تلوار پنهنجي ڪڍي. سوداگر به هوشيار ذهن وارو انهي مهل کيسي منجهان چمڪندڙ هيرن جو هار ڪڍي، راڻي جي هيٺ معنيٰ بيهي رهيو. گوڏا کوڙي بيهي رهيو، هار هٿ ۾ ڪري، راڻي پريان منهن ڪري ڪاوڙ وارو ويٺي هجي، داسي به گڏ هجي. بادشاهه تلوار کڻي ڇا ڏسي، بادشاهه چوڻ لڳو سوداگر کي ته هي ڇا پيو ڪرين؟ گوڏا کوڙيو هيٺ هار هين ڪريو بيٺو آهين ۽ راڻي جو منهن پري ڇا مسئلو آهي توسان؟ سوداگر چوڻ لڳو انهي مهل بادشاهه کي وڏو هوشيار ۽ چالاڪ هجي. چوڻ لڳو ته بادشاهه سلامت، راڻي جي سالگرهه جي لاء هي قيمتي هار آئون سوداگر ماڻهو قيمتي چمڪندڙ هار آئون کڻي آيو آهيان راڻي کي هي ڏيان پيو. راڻي ڪري وئي ڪاوڙ، ڪاوڙ ڪري انجي ڪري وئي جو آئون دير ڪري آيو آهيان. مون کان ٿي وئي دير هاڻي هار وٺي ڪوندي، ڪاوڙ ڪئي اٿس مون تي. چمڪندڙ هار، بادشاهه هار به ڏٺو هار به تمام ڀلو هجي. تنهن تي اها وفادار ٻانهي صاحب رڙ ڪري چوڻ لڳي ته بادشاهه سلامت بلڪل آئون هن راڻي کي هتي وٺي آئي آهيان بلڪل سوداگر اهو هار ڏي ويو پر راڻي ڪاوڙ ڪئي آهي. ته هتي راڻي چوڻ لڳي ته بادشاهه سلامت هاڻي هي به ڪو ٽيم آهي، چمڪندڙ هار جڏهن ڪر کڻي آيو آهيو ته هاڻي رات جي ههڙي ٽيم تي کڻي آيو آهي سو هاڻي هي ٽيم ٿوري هوندو آهي، ڪاوڙ نه ڪريان ٻيو ڇا ڪريان. بادشاهه کي انهن ٽنهين مطمئن ڪري ڇڏيو. بادشاهه چوڻ لڳو انهي راڻي کي ته هاڻي ڪاوڙ تون ڇڏي ڏي، هيء هار تون کڻ تنهنجي سالگرهه جي لاء تحفو آهي، سوداگر کي آئون پئسا پاڻ ٿو ڏئي ڇڏيان. ۽ راڻي کي چوڻ لڳو ته هاڻي تون ڀلي وڃ، ٻانهي کي چيائين ته اوهين وڃو. انهي مهل اهو هار انهي سوداگر کان کڻي اها راڻي ۽ اها ٻانهي هليون ويون پنهنجي محل ۾ اتي بادشاهه چوڻ لڳو انهي سوداگر کي هاڻي توکي اجازت آهي تون ڀلي هليو وڃ ته هي پاڻ ۾ معنيٰ صحيح ثابت ٿي الائي اهڙي حساب سان هنن ڪيو سو ته سائين هليو ويو سوداگر سوداگر جي جان بچي وئي راڻي به بچي وئي ٽل ڪري هنن پنهنجو پاڻ کي معنيٰ صاف ڪري ڇڏيو. وزير جو اهو سڀ ڪجهه ڏٺو ته وزير چوڻ لڳو ته هنن جي جيڪا چالاڪ معنيٰ چالاڪ هنن ڪئي آهي چالاڪي ۽ پڌرا نه ٿيا هي. بادشاهه چوڻ لڳو وزير کي ته وزير ڳالهه ٻڌ تنهنجي جرئت ڪيئن ٿي جو تو منهنجي زال راڻي تي ههڙيون ڳالهيون ڪيون آهن. هاڻي تو ڪوڙ هنيو تو ئي پاڻ چيو ته مون کي قيد ڪجان هاڻي تون قيد ٿي. سپاهين چوڻ لڳو ته وڃو هن وزير کي قيد ڪريو. اها وزير کي حسد ساڙ جي جڳهه تي اها سزا ملي وئي وڃي قيد ۾ هنيون. هاڻي ٻه ٽي ڏينهن ٿي ويا سوداگر اچڻ ڇڏي ڏنو. سوداگر ۽ راڻي سوچڻ لڳا ته هاڻي ان بادشاهه جي محل ۾ اسان جو عشق، اسان جي محبت، اسان جي ياري نه هلي سگهندي هاڻي. سوداگر سوچيو ته هاڻي ڪجهه نه ڪجهه ڪرڻ کپي. سوداگر ڇا ڪيو، جيڪو به هن وٽ مال ملڪيت جيڪا به ڌن دولت هئي سو سمنڊ جي رستي آيو ڪنهن ٻئي ملڪ اتي وڃي رکي ڪري اتي ٺيڪ ٺاڪ گهر تمام پري نڪري ويو هني بادشاهي کان ٺاهرائي ڪري هيڏانهن هوڏانهن سو وري اتان واپسي نڪتو. سڌو آيو اچي هن ساڳي بادشاهي ۾. سو هاڻي سوداگر ڪنهن حساب سان سڌو آيو انهيء محل ۾. جيئن تيئن ڪري وڃي وفادار ٻانهي سان مليو. وفادار ٻانهي کي چوڻ لڳو ته ڳالهه ٻڌ. هاڻي جيڪا بادشاهه جي زال راڻي منهنجي محبت آهي، هن کان سوا آئون رهي نٿو سگهان. هوء به مون سان محبت ڪري ٿي، مون کان سوا رهي نٿي سگهي. تون وڃي هن کي منهنجو نياپو ڏي، ڇا هوء مون سان گڏ ڀڄي هلندي؟ هيء بادشاهي ڇڏي ٻئي هنڌ وينداسين ۽ پنهنجو گهر معنيٰ ٺاهينداسين، شادي ڪنداسين، وڃي ايترو نياپو ڏي ۽ پوء مون کي سڀاڻي وري هن مهل جو هتي ٻڌائجان. وفادار ٻانهي چوڻ لڳي ته ڀلي ٺيڪ آهي. وفادار ٻانهي نڪري وئي. سڌو آئي انهي راڻي وٽ، راڻي کي سڄو حال احوال ڪيائين. راڻي چوڻ لڳي انهي ٻانهي کي ته چلو ٺيڪ آهي تون هن کي چئو ته بس آئون تيار آهيان هلڻ جي لاء، بس ڪهڙي ٽيم تي نڪرڻو آهي. ٻئي ڏينهن ابا انهي ٽيم تي اها وفادار ٻانهي انهي راڻي جي پڄي وئي سوداگر وٽ. سوداگر چوڻ لڳي ته راڻي تيار آهي هلڻ جي لاء؟ چي ٺيڪ آهي پوء چي فلاڻي ڏينهن تي معنيٰ فلاڻي ٽيم تي پڄي وڃي. ابا هاڻي نيٺ راڻي به ٺيڪ ٺاڪ ملڪيت وغيره هئي سا کنئي بادشاهه کي ته جن نه ڪن بادشاهه پنهنجي ڪمن ڪارن ۾ مصروف هجي کڻي ڪري هيڏانهن هوڏانهن سڀ ۽ اتان وفادار ٻانهي ان کي ڪڍيو. وفادار ٻانهي کان موڪلائي ڪري جيڪا ملڪيت ٺيڪ ٺاڪ کڻي سڌو آئي سوداگر وٽ. سوداگر کي چوڻ لڳي ته هاڻي هل ته هلون، پهرين منهنجو پيء ويٺو آهي ان کي اتان وٺون. آئون ڀڄيو پئي هلان ته متان بادشاهه منهنجي پيء کي ماري نه ڇڏي. سوداگر چوڻ لڳو ته چلو ٺيڪ آهي. هاڻي اهو سوداگر آيو سڌو اها راڻي گڏ آيا وڃي راڻي جي پيء کي اتان ورتئون. هو به حقيقت پڇا ڪرڻ لڳو. ڇوڪري وارو پيء ان راڻي وارو پيء پڇا ڪرڻ لڳو ته سوداگر ۽ اها راڻي چوڻ لڳا ته بابا توکي واٽ تي ٻڌائينداسين. آيا سڌو وڃي چڙهيا ٻيڙي ۾. سو هاڻي ٻيڙي ۾ هلندا رهيا رات جي ئي پيٽ ۾ سڄي حقيقت جيڪا راڻي هئي سا ٻڌائي ڏني سا چوڻ لڳي ته بابا شادي ته تو منهنجي بادشاهه سان ڪرائي پر بادشاهه اهو پيار اها محبت مون کي نه ڏئي سگهيو ۽ هيء ڇوڪرو مون تي سر جان ڏيڻ جي لاء به تيار آهي سو تنهن جي ڪري آئون بادشاهه کي ڇڏي ۽ نڪري پئي آهيان. تئي تي اهو ڇوڪري وارو پيء چوڻ لڳو، راڻي وارو سو چوڻ لڳو ته بابا جٿي ملڪيت دولت هر شيء آهي پر توکي پڇي نه ڪري ايڏا نه پوء اتي رهڻ تنهنجو اجايو آهي چلو ٺيڪ آهي تو فيصلو ڪيو ته صحيح آهي اوهان هاڻ ئي اتان نڪري پيا سڌو آيا انهي جڳهه تي جٿي سوداگر اڳ ۾ پنهنجي رهڻ ڪرڻ جو بندوبست ڪري آيو هو سو اتي ئي رهي پيا پويان جو خبر بادشاهه کي پئي بادشاهه گهڻي حيلا وسيلا هيڏانهن هوڏانهن ڪيا پر خبر نه چار هيڏانهن نه ڪيڏانهن وئي راڻي. سو ماٺ ڪري ويهي رهيو. چوڻ لڳو ته مون منهنجي زال کي نه وقت ڏنو نه ٽيم ڏنو نه هن جي لاء مون ڪجهه ڪيو. سو نيٺ ائين ئي مون سان ٿيندو. سا وئي ليکي سان. سو اها راڻي وئي هلي. بادشاهه ماٺ ڪري ويهي رهيو. هاڻي اها راڻي انهي سوداگر شادي ڪري ڇڏي ۽ هسي خوشي سان پنهنجو جهان اتي هلائڻ لڳا ۽ زندگي جا بقايا ڏينهن سٺي نموني سان اتي گذارڻ لڳا. سو دوستو هيء ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي. اميد آ ته هيء ڪهاڻي توهان کي پسند آئي هوندي. وري حاضر ٿينداسين نئين ڪهاڻي سان گڏ. منهنجي چينل کي سبسڪرائب وڊيو کي لائيڪ ضرور ڪندا. جٿي هجو آباد هجو الله حافظ.